تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. كبجم تطفرتوا كم بتنا جينا كنا كنا بركة بركة بقى إيدي جسنجة أما كنا مسوي صلاة إيدي صلاة في الكهنة يا أجرا خبرتنا ما أنت دبرتي لو دكانوا ما جسنا قرتنيتي أما بريا حاجة مسجد قدا يعني كسات وأنا في أمتي وباقي مرادي هنا مكان نتيفه أكسي إيدي هنا كهنة فكاتا حاجة وبهي كتفان نفعت راس جرا كوتشني ندم ولا برنا خبره الدودا أسمانو فولا هني الأرجان جرتني فجري ونوم مسجد أقرأ جرني بيتنا سبي دي ما نكبي يتنا ساعة سدي ساعة لمتي هندي مني إثيوبيا ساعة لما ساعة أكنه دي منا فكرته قاعد بدري سنة أما بيجانا كيسكي وسوسو بين سواني درة صلاة دي أكن ويتي نمني بيجانا صلاة أبدي مسان ومن بيجانا غلا دي ما أما نسله صلاة متى درا مسجد سنة جنة أما دي ما جرا مسجد عندك كمان على تتنيا وانا لن تنيا جتشاب قرني جرا مليون كنا سامة جرا ورا خيري قلنا مرد نواقدو اسمين جاها وجم تتافي خرطب تتغيا فولا خيني نواركان جرتني هوقا بكا إفاقه لفتي بريتل اسني فورامنا أكاسي أباس أبون ترى وان تياري أبو فمرادي نركا قبادين ندور كنا فيجا نقول له سمعت مجلا أنا قمالت نونجيرة سمعت مجلا أنا صداقات مجلا أنا ما لفتي دوان دكانتها تفجت شافي كان سنين جاي بدل لقى هقوان إذا نيانو إذا قباني بشننو فرق قباني فرق بيران دايونو نما ولي فرا نمنين جروها فران كامل بيتا ورهم ما ولي فرا أكسي إننا ما والبينو سايبوتا جيلوتا أكسو برد عيني بقى يدي جيسا ورين جنة الحمد لله رب العالمين نسيني ورا ما جولة في توجيني دومتي جولة ما أنا مدامي خسرتي إذا إيد فان كنا ما تكون مكينة نفان وبسيه وفي لغة سنوار كتا نيمي سبحان الله ورا ما أنا مدامي خاتي إيدو جرا سنيفو أنا بسبونتو مرادي ولينينا نبى سبونتو تبي مرادي الله. عيد مبارك مبارك عيد مبارك عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلمات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمنات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم عيد مبارك مبارك عيد مبارك يا رمضان من حج ور يا جمعة كان لا تتصعشوش الله ستون اللي تحركن سامنت فرامت سيتكاكون ياندو سيمتا الله بستن بآلاتوش عيدو سيمتا بسامنت عيد بجمعة بامت إيدوشو عيد مباركان لله باروش لمسلموشو عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلمات بمولو السلام عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمنات بمولو السلام عليكم نبي محمد باستمرون بفلقاتهم يا المسلمات كن لقون وإماما salatu seeyyoon hin argine garuu amma dhiyoo ni salaatti dhalaan jee dhufe amma kun masgiida seenuun dhorkaa jedhanii ala gitaara jala tattaa'u jira kun argitan dhalaa firii afur booshanii jira dawlii dhuftan beeyne mala seenuun jiru dhalaanii ala keessa tattaa'a masgiida seenuun dhorkaa jedhanii hayin halkan kanaan salaata malaa duraa dhaqqabadan jee dhufe dhorkaadha jedhanii akkasi kun akka fedha kadhattuutti gitaara jala manxaafii buufanne tattaa'u jirra rabbi khayrii haa godhu jennaa du'aayi
jabaadha warra baranaa kabara hedduudha irra guddaa nama iida ijaan hin argine maatii birallee hin jirre iidallee akkuma taatetti hin iideessineetu irra guddaadha namni mana arabaa keessa jiru hamma ergaadhaan efa ergamuudha iiddi guyyaa kana osoo hin beekne iiddi geessu jira subhaanallah mana hidhaa keessa jiru jira alhamdulillahi rabbil aalamiin bakkuma inni itti namaaf hatametti iida godhani wallahi dhugaa dubbachuudhaaf ani yoo biyya tiyya taate malee takkaa biyya tanatti iidatti gammadee hin beeku biyyooti har'a ammoo waan na kaase hin beeku nin dhaqaa iida hin salaata jeetiin dhufe bakki itti salaatan hin jirtu ala shaaraa tattaa'u jirra hidhaa jala nisiniin jaa inshaallah mee laftee dubbatanii yoo bariiti nisinii waraabna seenuu nu dhorkannaaf sabboontuun kunoo asuma teenyaa guutuu dhala arabaatii dhala habashaan garre dhaluma arabaa kanatti hidhannee salaanna ከአደም ከሐዋ ዘራዘሮች በመካ አቅጣጫ ሙስሊሞች ተብለው ደመቁ ለጀነት ብልጫ ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙስሊም ሙስሊማቶች በሙሉ ሰላም አለይኩም ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙእሚን ሙእሚናቶች በሙሉ ሰላም አለይኩም ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ተቀበለ አላህ ሳሊሕ አልአዕማል ሚና ወሚንኩም ዘር ቋንቋ ቀለም ጾታ ሳይለይ በተፈጥሯቸው ስልጣን ሀብት ማዕረግ ሳይፈረጁ ባኗኗራቸው ጎን ለጎን ትከሻ ቢገጥሙ በእስላም ልባቸው ውበት ድምቀቱ ፈነጠቀ አንድ መልካቸው ለአንዱ ፈጣሪ ምስጋናም ክብር ነውና ዒዱ መላእክት ባድናቆት ማየት ጓግተው መሬት ወረዱ ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙስሊም ሙስሊማቶች በሙሉ ሰላም አለይኩም ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙእሚን ሙእሚናቶች በሙሉ ሰላም አለይኩም ቀጥ ያለው መንገድ ሐቀኛ እምነት ኢስላም ነውና ወንድም እህቶች ሆነን ታየን ስለ እስልምና የረመዳኑን ወር ሸኘነው የእኛን እንግዳ በአላሁ አክበር በሰለዋት ሰግደን በሜዳ ጥላ በሌላት ቅያማ ቀን ለመውረስ ጥላ በአንድ ልብ ለአላህ ተዋደደን ሙስሊም በሞላ የረመዳንም የሐጅ ወር مسجد كما حرم أفتح فكذا حرم اللي كرم بينك يا خيس رجسيسه والله ما شاء الله مسجد يكم حرم سنجر يجون ندما ጁማም ቀን ለተጸጻቾች አላህ ሰጥቶን እንዴት ታረቀን ሳምንት ወር ዓመት ሲተካኮ ያንዱ ሲመጣ አላህ በሰጠን በዓላቶች ዒዱ ሲመጣ በሳምንቱ ዒድ በጁማዓ በዓመት ዒዶቹ ዒድ ሙባረካን ለአላህ ባሮች ለሙስሊሞቹ ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙስሊም ሙስሊማቶች በሙሉ ሰላም አለይኩም ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙእሚን ሙእሚናቶች በሙሉ ሰላም አለይኩም ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ተቀበለ አላህ ሳሊሕ አልአዕማል ሚና ወሚንኩም የሐጀራና የሎቅማንም የቢልቂስ ዘሮች የቢላልና የወሕሸዬም የነጋሽ ሕዝቦች ከሐሊማና ከኡሙ አይመን ካብረህት ሀገር ሀበሽ ወድ ዒድ ሙባረካን ለዓለም ይነገር የኢትዮጵያም የአፍሪካም የዓለም ሙስሊሞች ሁሉ ዒዱን ሙባረክ በአንድ ቋንቋ ከኛ ጋር ዋሉ ዒዱን ሙባረክ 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 ለና ወለኩም ሙስሊም ሙስሊማቶች በሙሉ ሰላም አለይኩም ዒዱን ሙባረክ ሙባረክ
ሙእሚን ሙእሚናቶች በሙሉ ሰላም አለይኩም ዒድ ሙባረክ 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 ለና ወለኩም ተቀበለ አላህ ሳሊሕ አልአዕማል ሚና ወሚንኩም ለአንድ አላህ ባርነት ያደሩ በምድር ፈተና ለአንድ አላህ ትእዛዝ ማደራቸው ይፋ ታየና አላህ ምህረቱ ሰፊ ሆኖ የዝነት መስመሩ ባዛይ በሩህሩህ አምላካቸው ሙስሊሞች ኮሮ በነቢ ሙሐመድ ፈለግ እንባ እየዘሩ ባዛይ በሩህሩህ አምላካቸው ሙስሊሞች ኮሮ ዒድን ሙባረክ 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 ለና ወለኩም ሙስሊም ሙስሊማቶች በሙሉ ሰላም አለይኩም ዒድን ሙባረክ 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 ለና ወለኩም ሙእሚን ሙእሚናቶች በሙሉ ሰላም አለይኩም ዒድን ሙባረክ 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 ለና ወለኩም ተቀበለ አላህ ሳሊሕ አልአዕማል ሚና ወሚንኩም تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم صمنا أياما أحلى الأيام يا ربي عيدها كل الأعوام صمنا أياما أحلى الأيام يا ربي عيدها كل الأعوام تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم الله ወዶልን ለኛ አብልጦ ከቀናት መሃል ልዩን መርጦ ውሎን ሚያሳምር ከወዳጅ ዘመድ የደስታችን ቀን ዛሬ ነው ዒድ تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم أزنة فكر تلافسن يشجرنيان دجان كوكتن كلن من شرو ساق وديتا زارينو كانو ينياي دستاها عيد مبارك عيد عيد مبارك عيد عيد مبارك عيد عيد مبارك عيد بابات مرقات እለቱ ደምቆ በእናት ፈገግታ ቤቱ ሞቆ በሕፃናት ለሳ ውብ ጨዋታ ልዩ ነው ቀኑ ዒድ ነው ደስታ تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم تكبير ذكرو حسيت مرتو ارقاتا سكنت سلام ستو ليو منفسن የሚያጭረው የደስታችን ቀን ዒድ ዛሬ ነው የደስታችን ቀን ዒድ ዛሬ ነው تقبل الله منا ومنكم
عيد مبارك علينا وعليكم تقبل الله منا ومنكم عيد مبارك علينا وعليكم عيد مبارك عيد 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 عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلماتوች በሙሉ ሰላም አለይኩም عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمناتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم عيد مبارك مبارك የረመዳን የሐጅ ወር የጁምዓም ቀን ለተጸጻቾች አላህ ሰጥቶን እንዴት ታረቀን ሳምንት ወር ዓመት ሲተካኮ ያንዱ ሲመጣ አላህ በሰጠን በዓላቶች ዒዱ ሲመጣ በሳምንቱ ዒድ በጁምዓም በዓመት ዒዶቹ ዒድ ሙባረካን ለአላህ ባሮች ለሙስሊሞቹ ዒድ ሙባረክ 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 لنا ولكم مسلم مسلماتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمناتوች በሙሉ ሰላም عليكم ነቢ ሙሐመድ ባስተማሩን በፈለጋቸው የዓለም ሙስሊሞች ጎን ለጎን ወይ ማማራቸው ከአደም ከሐዋ ዘራዘሮች በመካ አቅጣጫ ሙስሊሞች ተብለው ደመቁ ለጀነት ብልጫ ዒድ ሙባረክ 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 ለና ወለኩም ሙስሊም ሙስሊማቶች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمناتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم ዘር ቋንቋ ቀለም ጾታ ሳይለይ በተፈጥሯቸው ስልጣን ሀብት ማዕረግ ሳይፈረጁ ባኗኗራቸው ጎን ለጎን ትከሻ ቢገጥሙ በእስላም ልባቸው ውበት ድምቀቱ ፈነጠቀ አንድ መልካቸው ለአንዱ ፈጣሪ ምስጋናም ክብር ነውና ዒዱ መላእክት ባድናቆት ማየት ጓግተው መሬት ወረዱ عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلماتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ومن أعظم أسماء في شهر رمضان هو التكافل الاجتماعي ومن المهم استمرار هذه القيمة الأخلاقية الإيمانية أن نعزز هذه الحالة وأن يظل التكافل الاجتماعي والاهتمام بالفقراء نصب أعيننا تعزيز أيضا حالة الأخوة الإيمانية والحفاظ على الجبهة الساكنية أيضا من الأشياء المهمة التي يجب أن نحافظ عليها الوعي والبصيرة وحالة الجهودية. اليوم شعبنا يعاني من الفقر ولكنه يعاني مع العزة ومع الكرامة ومع الحرية ومع الاستقلال. الكثير من أبناء المسلمين كانوا نشاهد اليوم يعانون مع الذلة مع التبعية العمياء لأعداء هذه الأمة. ولذلك يجب أن نحافظ على هذه القيم والقوى الإيمانية
حالة الوجودية وكمال الصدق لنا ولكم مؤمن مؤمناتوች በሙሉ ሰላም አለይኩም ቀጥ ያለው መንገድ ሐቀኛ እምነት ኢስላም ነውና ወንድም እህቶች ሆነን ታየን ስለ እስልምና የረመዳኑን ወር ሸኘነው የኛን እንግዳ በአላሁ አክበር በሰለዋት ሰግደን በሜዳ ጥላ በሌላት ቅያማ ቀን ለመውረስ ጥላ በአንድ ልብ ለአላህ ተዋደደን ሙስሊም በሞላ የረመዳንም የሐጅ ወር የጁምዓም ቀን ለተጸጻቾች አላህ ሰጥቶን እንዴት ታረቀን ሳምንት ወር ዓመት ሲተካኮ ያንዱ ሲመጣ አላህ በሰጠን በዓላቶች ዒዱ ሲመጣ በሳምንቱ ዒድ በጁምዓ በዓመት ዒዶቹ ዒድ ሙባረካን ለአላህ ባሮች ለሙስሊሞች مغرتني ما ساتلي فلاني قلا جرا خنا منتي إيدي ما شاء الله تبارك الله بايت كبريتو إيدي سيدرا من فكات لنا درك أكبر شيء ما سكرا إيدي نبرا من تكلمني ولا إيدي حاول بلا درك فيني أنا سيرو بدوركني أنا تتيجي تكفين إجدي يتون تنمغلسة إجتنا بنده اللي بقول إنكره سنمغال منه إنتي بالكارم أنا برام فهمت أما قديت تقفورة بابتها جرى جبتوني نما هم داك سلام يا رجال مالا خلاص إنتي بريد ببراتو برامات بريد برا عيد مبارك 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 لنا ولكم مسلم مسلماتوች በሙሉ ሰላም አለይኩም عيد مبارك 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 لنا ولكم مؤمن مؤمناتوች በሙሉ ሰላም عليكم عيد مبارك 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 لنا ولكم تقبل الله صالح الأعمال منا ومنكم የሐጀራና የሉቅማንም የቢልቂስ ዘሮች የቢላልና የወህሽዬም